جئي جهوليلال منهنجي چينل سنڌ سماج تي توهان سڀن جو سواگت آهي. اڄ اسان گوگڙي جي ڪٿا ٻڌنداسين. ڪنهن زماني ۾ هڪڙي مائي پنهنجي پيء سان گڏ رهندي هئي ۽ اها روز هڪ ڪٽوري کير گرم ڪري پوء ان کي ٿڌو ڪري مندر ۾ کڻي ويندي هئي. اهو کير اها گوگل وير لاء کڻي ويندي هئي. مندر ۾ وڃي گهنٽ وڄائيندي هئي ۽ اتي گوگل وير يعني ڪي نانگ ديوتا اچي پرڪٽ ٿيندو هو ۽ اهو ٿڌو کير پي ڪري ويندو هلي هو. هڪڙي ڏينهن ان مائيء کي ڪو ڪم هو ته هوء پنهنجي ڌيء کي ٿي چئي وڃي ته اهو کير ڪٽوريء ۾ گرم آهي، هن کي ٿڌو ڪري پوء مندر ۾ وڃجان ۽ گهنٽ وڄائجان ته هتي گوگل وير جيڪو ڪي تنهنجو ڀاء آهي، اهو اچي پرڪٽ ٿيندو ۽ اهو ٿڌو کير پي ويندو. ته اها مائي ائين چئي ويندي هلي آهي ۽ اهو کير اها مندر ۾ ڇوڪري کڻي ويندي آهي، ليڪن کير اڃا ڪوسو هو ته اها کيلڻ لڳندي آهي، راند ڪرڻ لڳندي آهي ته اچي هن جو مٿو جيڪو آهي گهنٽ سان ٽڪرائيندو آهي ته اتي اچي نانگ ديوتا پرڪٽ ٿيندو آهي ۽ نانگ ديوتا پهرين پڇ وجهي ڏسندو آهي ته کير ڪوسو هوندو آهي ته اهو من ۾ چوندو آهي ڪي ته هي هن ڄاڻي ڪري هي ڪيو آهي هاڻي مان هن کي ڏوهاڳ ڏيندس. ڇوڪري وڏي ٿيندي آهي ان جي شادي ڪرائي ويندي آهي ۽ شادي جي سهاڳ رات جي ڏينهن پتي پتني ٻئي گڏجي ڪري چوپڙ راند ڪندا آهن. چوپڙ راند ڪندي ڪندي هو ٻئي اچي وڙهڻ لڳا ۽ اتي اچي نانگ ديوتا ان جي گهوٽ جي ڀوٽ ۾ اچي لڪي ويٺو ته اهو چئي ٿي مون کي منهنجي ڀاء گوگل وير جي قسم آهي راند مون ئي کٽي آهي. منهنجو ڀاء مون کان هينئر ناراض ٿي ويو آهي. گوگل اهو ٻڌي ڪري ڏاڍو خوش ٿيو ۽ ان پتيء جي گلي ۾ اچي ڪري نو لکو هار ٺهي ڪري بڻجي ويٺو. جيئن گوگل وير هن تي راضي ٿيو، تيئن اسان سڀن ڀينرن تي به راضي ٿئي. ائين چئي ڪري رومال ۾ رکيل لونگ ڪچي کير ۾ ٻوڙي ڪري گوگل وير تي ڇنڊا هڻبا آهن ۽ ائين چئبو آهي. گوگل گوگل وير گوگل پٽن جو رکپال، آڙي پاڙي جو رکپال، ڀائرن ڀينرن جو رکپال، گوگل ٿڌڙيء ڇانو. پوء اهي لونگ تجوري ۾ آڻي رکبا آهن. اها آهي گوگڙي جي ڪٿا ته توهان سڀن کي هيء گوگڙي جي ڪٿا ڪيئن لڳي مون کي ڪمينٽ باڪس ۾ ضرور ضرور ٻڌائجو. ۽ اگر توهان منهنجي چينل تي پهريون دفعو آيا هجو ته منهنجي چينل کي سبسڪرائيب ڪرجو. هن ڪٿا کي پنهنجي سنڌي ڀينرن سان گڏ شيئر ڪجو. وري ملنداسين هڪڙي نئين سنڌي ويڊيو سان گڏ تيستائين جئي جهوليلال.